کنے کاٹم نا دا اوغنگ، داسہ نی داخس سریالہ مسونس کہ گلی گلی آ کاسہ۔ ای تو تینا مال تو را ہناسٹ۔ انت کہ ہناسس، باوہ ننا برام اسکہ؟ ای تو انت اٹے ابا زور اٹ درے کنے۔ نی دروغ تڑسہ، ابا درینے کنے۔ ای تو۔ کنے آن ارفیس لمہ باوہ غا تینا ہناس۔ نی دا پا۔ جوانو بہانہ اس کرینس کہ ابا زور اٹ درے کنے۔ بے شک، بے شک نی ابا غا سے۔ داسہ بس کہ دا مکرہ تا تینا اوغنگ ءِ۔ انت پاریس لمہ باوہ ءِ تینا کنا بارو آ؟ ہچ، ہچ پاتنٹ تا۔ کنے سما ءِ، پاروس تا کہ نن نے تون ظلم کننگ اٹی ان۔ نم یقین کبو، ای ہچ پاتنٹ تا۔ پاتنس تا، ان پاتا۔ مگہ ای نا لمہ باوہ غان خلیوہ؟ انت سبق تسنو نے لمہ باوہ نا؟ اوفتا نا صفت ءِ کریرہ۔ ہو، کنا صفت ءِ کریرہ، بھاز کنا صفت ءِ کریرہ۔ نی یقین کر۔ بس، بس، داسہ بھاز چالاکی نا ضرورت اف۔ بس کلا تینا اوغنگ ءِ۔ پین وخت اس دا دروازہ غان پیش تماس، نت تینا گڈوٹ۔ پہہ مسس؟ بختاور، گڑاس خدا نا خوف ءِ کبو۔ انتئے دا معصوم ءِ دن ظلم کننگ اٹی ارے؟ نی دنا پاننگ اٹی؟ نازو نا، پین دنا۔ جوان، تو داسہ دا نازو نا خیرخواہ نی مسس، ای و مار کنا چاوہ دشمن ان تہ۔ دشمنی ہم اسہ ڈول اٹ مریک، ولے نم دے و نن اوڑتون ظلم کننگ اٹی ارے، اوغفنگ اٹی ارے تا۔ اخہ، بس کاٹم آ تولفن چرفن تہ۔ نے پہہ کننگ کنا وس آن پیشن ءِ، نے تو خدا پہہ کے۔ نہ، نی کنے دا پا کہ نن اوڑتون ہرا اسہ ظلم ءِ کرینن کہ او دا پریات ءِ نے اسکا سر کرے؟ او کنے ہچ اس پاتنے، ہچ اس پاتنے کنے۔ ولے خدا کنے خن تسنے۔ ای تینٹ خننگ اٹی اٹ کہ نن و دے مار لمہ اوڑتون انت انت ظلم کننگ اٹی ارے۔ ہو، نن داسہ نازو ءِ دا اراٹی چاوہ سولی آ سوار کرینن تہ۔ نہ، وارث تینا مسڑ ءِ نمے خون اسیٹ تسنے کہ نم دو زوڑ ءِ ظلم کننگ اٹی ارے۔ شاباش دا مسڑ ءِ کہ باوئی ءُ مسڑ اسے۔ پین اس مسکہ نا، اولیکو دے دا ارا علاقہ ہناکہ۔ کنے کاٹم ءِ او باوئی آ مسڑ نا، نی سل ہنداخس مار کنا موسیٰ برے، نی ہر کہ ای دا باوئی آ مسڑ تون انت حال کیو۔ ابا، انصاف پارتے۔ بس، بس، با ءِ تینا تور۔ نی مسڑ، دا پا کنے کہ نی داخسو ہیت ءِ زو زو معلوم ءِ تینا سر کریس، پگہ نی ارا ارا غا چرینگوس پاروس کہ کنتو ظلم مننگ اٹی ءِ۔ ابا، ای نے چاوہ پاٹ کہ کنتو ظلم مننگ اٹی ءِ۔ نہ، نہ کنا مسڑ، نہ۔ اوخپا، اوخپا۔ داسکان ای زندہ اٹ۔ ای ہُریوہ کہ دیر نا ہر سی آ دوئی بڑزا کیک۔ توبہ، اللہ توبہ معافی خواوہ نے آن۔ اے رب کنا، دا مائی، دا چاوہ کہ باوہ و مار ءِ داسہ جنگ ایتک۔ دا کل نا دو آن، نا دو آن۔ انتئے کنا دو آن، ای انت کرینٹ؟ نی دا ارانا بربادی ٹی خوش اس، دا ارانا آبادی ٹی خوش افیس۔ ولے دے نہ دے اس دا ارا ءِ نی برباد کروس، برباد۔ او دا ارا ای برباد کیو، دا بھلا پیشانی تو داڑے آباد کیک تہ۔ بس کر، بس کر کنا، بس کر۔ استو نا چپیکو خن کنا پرنگ ٹی ءِ۔ خدا خیر کے، کنے تو نازو نا فکر ءِ۔ غریب، نازو تو ای بھلو ظلم اس کریٹ۔ دا کل کنا وجہ غان مسک۔ استو کنا ہم چھکی خواہک کہ کاو تینا مسڑ نازو تو ملاقات کے، ولے ارے غان تا منا دے نا تا موکل ءِ ہل۔ ہو، راست پارس غریب۔ او منہ دے آسرات تو مریک، ولے اگہ ارے تے انکار کرے تو؟ انکار امر کیک؟ مگہ نازو ءِ نن اودے خون آ سٹی تسونن۔ غریب، نے کنا طبیعت نا تو جوان سما ءِ۔ اگہ او انکار کرے تو۔ نہ، نہ، خدا نا پن اٹ دنو ہیت کپیس کہ نازو نا ارا خدا کپ کہ برباد مرے۔ ہو، بس دعا کرک، دعا کرک، کل ءِ خدا جوان کے۔ کنے آن مفک، نی ایلم عبدو تون دا بارواٹ ہیت کرک۔ یا خدا، یا خدا، کنے آن انت خطا اس مس؟ انت گناہ اس مسنے کہ نی کنے اونا داخہ بھلو سزا اس تننگ اٹی اس؟ یا خدا، نے آن ہچو گڑاس ڈکوک اف۔ نی است آتا مالک اس، نی است آتا راز ءِ چاسہ۔ ای دا ارا ءِ تینا ارا خیال کیوہ، تینا ارا چاوہ۔ اخس کہ کنے آن مننگ کیک، ہنداخس ای دا تنکہ کیوہ، تینا بلغڑ نا خذمت ءِ کیوہ۔ ولدا ہم، ولدا ہم اوفک دے و نن کنے آ ظلم کیرہ۔ آخر انتکہ اٹ و مٹ ای دا خاخر ٹی ہشنگوہ۔ یا خدا، یا خدا، انت خطا اس کہ کنے آن مسنے، کنا خطا ءِ بشخ۔ اودو، گڑا انت ابا زادہ؟ انت اسے نا ایلم؟ ہندا کہ ای تینا مسڑ ءِ اراغا دننگ کن نما رضا اٹ بسن۔ نے آن مسڑ ئنا دے تورینے، it they کہ دننگ خواسہ تہ در تہ۔ ایلم اودو، گڑا ہڑدے نا موکل ایترے۔ تو ارٹ مسٹ اخس کہ است نا خواہے دتہ۔ موسیٰ! وارث ایلم، موسیٰ چنا مار اسے، دہن ہیت آتے است اٹی کپیس۔ نازو مسڑ۔ جی ابا۔ بچ تیار کہ تینے۔ خیر ءِ ابا؟ ابا، ای نا دننگ کن بسنٹ۔ ابا، دا منہ دے اماں نا تب جوان افک، ہل کیک تے۔ اگہ ای نے تو مسٹ تو دا ارا نا کاریم دیر کیک؟ نی اگہ ہننگ خواسہ تو ہنک، نن نے منع کپنہ، بے شک ہننگ چاسہ۔ دا ہل تو کنتو تفوک ءِ، زور اٹ یا خوشی اٹ ارا نا تینا کاریم تے کیوہ۔ ابا، داسہ ای بننگ کپرہ، پین وخت اس بریوہ۔ نازو۔ ابا، ہنداخس کہ اماں نا تب جوان مرے، ای تینٹ بریوہ۔ اماں نا خیر اسے، ابا نا زہیر کرینے ای کنا ہنی تون تے۔ ابا، ایلم تا خواننگ امر نے ٹی، اسکول آ کارہ یا نے؟ ہو، جائی کہ خان آباد۔ ہمو چنا تے ایسس داڑے مچہ مشغول مسرہ۔ جوان عبدالعلیم، داسہ کنے موکل ای کاو۔ توسسہ ارغ کنگسہ؟ اللہ نمے گنج ایتے۔ جوان۔ جوان کنا مسڑ۔ ابا، اماں سلام کے۔ ہو۔ اللہ نا امان اٹی اس۔ ہندا رزان منٹ اس اریر چاوہ، ہنداتیان ہم دوتے ننا سلسہ۔ ای تو۔ باوہ نا بھاز ڈاچ تسنے نے لنگڑ نا مسڑ کہ دا رزان تے ننا پرغنگ اٹی اس۔ خدا چاہک کہ۔ آخر انتئے نی کنا ارانا بربادی نا رند اٹ تمانس؟ انت مس؟ ان مس، وانت سے کہ دن باڑ باڑ ہنا۔ ابا، نشار ٹی داس پیالہ اس تما، اما داخ چنگن ٹی ءِ۔ نشار؟ ابا، دو آن کنا پیالہ اس تما پنا۔ تو گڑا انت اس مس؟ پنوئی ءُ گڑاس اس پنا، پین بھاز مریک۔ نی تو ریل آن سلیسس، نے انت پرواہ کٹیا کنا مار ئنا ءِ۔ نی فکر کپا، اینو کاو بازار درزن اس پیالہ نا تیوا۔ ایسس نی درزن اس پیالہ نا، نم خوش ارے کہ دا مسڑ دن نا ارا ننا برباد کیک۔ داسہ بس کیسہ یا بریوی نا؟ نی صبر کر، ہنداخس موسیٰ برے۔ مسڑ، نی فکر کپہ، پیالہ بھاز مریک، اینو کاو بازار درزن اس پیالہ نا تیوا۔ ابا، دا اولیکو دے کہ کنا دو آن پیالہ اس تما پنا۔ خیر اسے، پنوئی گڑاس اس پنا۔ وا دان توار توار نما دا ہمسایہ انت پارے؟ ہندا زائیفہ ءِ نا نازو کہ دا ارا نا بربادی کہ ہلکنے۔ آخر انت مس؟ دو آن کنا پیالہ اس تما او پنا۔ آخر انت مس؟ پیالہ اس پنانے، آسمان تو تمتنے۔ ہو، ہرا وخت کہ دا ارا نما جمبلائی تس گڑا ارفیوہ نمے آن۔ گڑاس تو خیال کبو دا ہمسایہ غاک انت پارور نمے۔ کنا بلہ غاتیان، کنا باوہ غان اینگ۔ ای انتکن تینا دیر و دتر ءِ نم کہ بارفیو، نمے پرواہ اف۔ نمے خدا پہہ کے، کنا وس آن نم پیشن ارے۔ نی نرینہ سے اس، دین درست پیشن اس، نے سما اف۔ انت اسے نا؟ زائیفہ نا تو کنا ہیت ءِ ہلپک۔ سہب تو گدے کاٹم آ شاغک پیش تمک، ٹھاک نیمروچ آ بریک۔ مست پتے تا ڈھکاٹ، داسہ اسل پتے تا ڈھکپرہ۔ نی چا زائیفہ نا چائے۔ نازو! جی، کنے توار کریس؟ او نے توار کریٹ۔ نی کنا مرک ئنا بنگنس، گدے تینا لخ آ شاغسہ گلی گلی آ چرینگسہ۔ رسولو، پوسکنو حوال اس تینے۔ وا دے کنا برخلاف ہیت اس کرینے۔ نی کنے پن ءِ تپا، اودے نن نا استاد تے دے آن نشان ایتو۔ دا خلق ٹی کس ارے کہ ننا برخلاف ہیت کے؟ گڑا امرو ہیت اسے؟ نی ہیت کنے حوال دا امرو ہیت اسے؟ وارث نا ہیت ءِ تینے۔ ہش خاخر ٹی وارث ءِ۔ وارث انت مرو نا حوال انت؟ وارث ءِ انتئے کہ ہشسہ خاخر ٹی؟ داسہ او تینٹ تمانے خاخر ٹی۔ جائی پاسہ؟ او امر؟ خیرات ہرفے، مسڑ تینا تس عبدو نا مار ءِ۔ عبدو نا مار مسڑ ءِ اراغان کشانے۔ جوان ولے ہندن انگا ہڑتوم۔ دا کل ابا ننا حق آکو۔ داسہ نی انت پاسہ؟ ابا، خدا خدا کر۔ بندغ بندغ اسے کہ دعویٰ کے۔ وارث مس بندغ اس نن عبدو تو اوڑکہ دعویٰ کین۔ ہرا ننا کاٹم آ تاج اس تخوئے۔ نا ہیت ہم تینا جاگہ راست ءِ۔ ولے؟ ولے انت؟ الے تے۔ اودے تینا و بیگانہ سما تمے۔ ایجا خناس جورک بھلو بھلو ہیت کریکہ۔ داسہ ہرن جورک انت زغم خلیک کہ تے۔ وارث شوم نا داڑے بھلو ڈغار اس ارے۔ کنے سما ءِ۔ او تینٹ کم لائخ اسے۔ نن اوڑکہ انت کننگ کینہ؟ اگہ او نے تینا سالم کے تو دا کل ڈغار ننا مننگ کیرہ۔ کنے امر سالم کننگ کیک؟ عبدو نا مارے موسیٰ ءِ اللہ تینا سالم کرینے۔ موسیٰ مسڑ ءِ اراغان کشانے۔ اگہ نن اونا دو موسیٰ غان کشن تو؟ دا ہیت ٹی نا خیر خبر۔ ولے وارث مشکل ءِ ننا ہیت ءِ منے۔ اسیکہ نن جورک ءِ دوٹی کین تو دا گڑاس کیک انت؟ ہاں، صحیح پاریس ابا۔ دا ہیت داسکان پوسکن ءِ۔ بایدے کہ نن سو وختی کانک۔ بس جورک خان برے۔ آہ، کنا مسڑ۔ حب، حب۔ کل ءِ خدا جوان کے۔ جوان مریک۔ تسلی کے۔ کنے سما اس کہ بختاور دے ئنا دے اس نازو ءِ اراغان کشک۔ کشک تے، امر کشک تے؟ کنے انت سما اسکہ؟ ای تو عبدو نا متکنا سنگتی آ ہراٹ۔ تینا مسڑ ءِ ہرفیٹ، عبدو نا مار ءِ تسٹ۔ ایلم عبدو نا داٹی ہچو خطا اس اف۔ دا کل خاخر ءِ بش کروکا بختاور ءِ۔ نازو نا لمہ، اگہ اوفتے ٹی مچٹ اس ہم عقل مسکہ، او دن کتوسہ۔ دافک نے دنیا ءِ خنانو، او نے دنیا ءِ پہہ مریرہ۔ ہو، راست پاسہ۔ اگہ بندغ ءِ ترقی کروئی مرے تو دنیا تو اوار ہنوئی مریک تے۔ ولے غریب آخا، دا پاپہ کہ بیرہ ننا مسڑ نازو جاہلی نا گواچی ءِ۔ خلق ئنا ہر ارٹمیکو مسڑ ہندا جاہلی نا گواچی مریک۔ داسہ انت سوچانس؟ نی انت پاسہ؟ اشتافی نا فیصلہ غاک ہمیشہ غلط مریرہ۔ ہو، راست پاسہ کنا مسڑ۔ ہر، چپ کرک۔ نا نیت صفا ءِ۔ بیلی، نا نیت خلو ءِ تا۔ کنا مسڑ، انشاءاللہ انت اس کہ مس، نا حق اٹی مروئی۔ حکم کر۔ حکم۔ یا خدا، دا کنکن انت آزمائشت اسے؟ وارث تینا است اٹی انت پاروئے کہ متکن انگا سنگتی نا اودے ہندا بدل ءِ تسنٹ کہ اونا مسڑ ءِ تینا اراغان دکہ تسٹ کشاٹ۔ داسہ وارث نا مون ءِ ہرا خن تتون کاو؟ ای اوڑتون ہرا جوانی تے کریٹ؟ یا خدا، یا خدا، ای امر کیو؟ ہرانگ کاو؟ ہرانگ کاو؟ ہرانگ کاو؟ کمال خان، گڑاس بنگس؟ انت ئنا بارٹ؟ عبدو نا۔ انت مس عبدو؟ عبدو نا مار موسیٰ تینا زائیفہ ءِ اراغان کشا۔ چی وخت آ؟ دا تو اسہ دے نا اسہ دے اس مروئی ئس۔ شاباشی وارث نا مسڑ ءِ۔ بے شک کہ باوئی مسڑ اس ئس۔ دا جوانو کاریم اس کتوس۔ میر صاحب، سانگ و برام نا وخت آ ہم نی نیام تماس۔ داسہ ہم نے آن بیدس دافتا فیصلہ ءِ کس کننگ کپک۔ کنا باوہ ہندا نیام تمنگ کنا لخ اٹ تما۔ مجبور ان، کوشست اس کینہ پدا۔ یا خدا، یا خدا، کنے آن انت خطا اس مس، انت گناہ اس مسنے کہ کنے اونا داخہ بھلو سزا اس تننگ اٹی اس۔ پلغڑ نا است ٹی گڑاس ضرور ارے۔ او دن کنے اراغان کشتوکہ۔ دن تو اف کہ او مار کن تینا۔ نہ، نہ، دن مننگ کپک، دن مننگ کپک۔ کنا ایلمک، نمے یات مرو کہ منہ تو مست نن ہناسسن وارث نا اراغا موسیٰ نا سانگ ئنا خواہنگ کہ۔ ہو، ہو، ننے جوانی اٹ یاد ءِ میر صاحب، ہو۔ تو دا ہیت ہم نمے یات مرو کہ انت ہیت مس، انت وعدہ وعید مس۔ جی ہو، ننے اسہ اسہ ہیت یاد ءِ۔ وارث خاندان تینا ہر ہیت ءِ، ہر وعدہ ءِ پورا کرے۔ بے شک، شاباس خانوادہ۔ ولے عبدو تینا اسہ ہیت اسے ہم پورا کتو، تینا اسہ ہیت اسے ہم سلتو۔ حیف ءِ عبدو آ، مرد اگہ اسہ قول اس کیک تو ولدا اودے پورا ہم کیک۔ بس میر صاحب، انت اس کہ مروئی اس مس۔ کنا خیال پائے عبدو ءِ مار ءِ تہ بٹنگن، داڑے ہیت کین ہیت اوتے تو ملامتی کل اوفتیاٹی۔ اوفک دنو کاریم اس کریر کہ ننا مچ آ خلق اٹی کس کتنو۔ وارث ءِ ہم داڑے بٹنگن، جوان ءِ کہ اونا مونا کل ہیت آک مریر۔ کنا خیال پائک کہ دا وخت آ وارث تو ہیت کننگ نا ہچو ضرورت اس اف۔ اولا نن عبدو ءِ خنن، اگہ نما اجازت مرے، ای عبدو نا اراغا کاو اودے خنو۔ اگہ او ننا اراغا بسر تو اوفتا مہربانی، نہ تو نن تینٹ اوفتیا کانہ۔ بس میر صاحب، خیر خواہی تو جوانو گڑاسے۔ ایلم اسہ گرند اس کہ دو اٹ ملنگک، گڑا با اٹ ملنگ نا اونا انت ضرورت؟ خدا کپ، اگہ خون اس ہم مرے تو فیصلہ تو ہیت و گپ اٹ مرے۔ کنا خیال پائک دا وخت آ وارث تو ہیت کننگ نا ضرورت اف۔ اولا نن عبدو تو ہیت کین۔ اگہ نم کنے اجازت ایترے، ای کاوہ اونا اراغا اوڑتو ہیت کیوہ۔ او داڑے بسر تو اوفتا مہربانی، بتوس تو نن کل پدا مون کان۔ جی ہو میر کمال، دا جوانو سلاہ سے۔ بس میر صاحب، ننا کنڈ آن نے موکل۔ گڑا ننا کل ئنا کوشش ہندا مرے کہ عبدو و مار تہ موسیٰ وارث آن معافی خواہر۔ اگہ دافک تینا کروک آتیان معافی خواہتوس تو وارث مسڑ ءِ تفک تا۔ مسڑ تننگ تینا جاگہ ٹی کنا خواجہ، گڑا دا ہیت تالان مریک، پد تہ لٹ و بیرہ بریک۔ نی خلق ئنا خیرخواہ بندغ ئسے اس کمال خان۔ نی کہ نیام تماس، انشاءاللہ کسر اس ودی مرو۔ اللہ کے بابا، ننا سلاہ اسٹ مرے تو انشاءاللہ کاریم مرے۔ انشاءاللہ۔ بس لشکر گڑا بش مرے، موکل جی ہو۔ کین۔ میر صاحب اجازت۔ اللہ غا سفاروک۔ میر صاحب خدا حافظ۔ خدا غا سفاروک۔ امر کریس؟ عبدو ءِ خناس، انت پاریکہ؟ انت پاریکہ؟ شرمان اراٹی ڈھکاسس تینے۔ ای اونا اراٹی ہننگ خواتوٹ۔ حیران اٹ امر کیو، ہرا کلبہ غا کاو۔ کسر اس تو کشوئی مریک۔ اللہ خیر ءِ کیک۔ It might دن ڈھکوئے تینے۔ دے ئنا دے اس تو پیشن بروئے نہ۔ او بے وس ءِ ہم، مار و زائیفہ نیم گنوک کرینو۔ بیلی، نازو نا لمہ، ای بے وس اٹ، بے وس اٹ اودو نا سنگتی نا مونا۔ نہ تو اوفتے تو دونو تادے اس کروسٹ کہ دا دل دنیا کہ ارے سیل کروس۔ او بے وس داسہ شرم آن ننے آن بننگ کپک۔ تو ہندا تو ای پاوہ۔ ای حیران it the موسیٰ و لمہ نا تہ است ٹی انت اس ارے، انتئے دن کننگ ٹی نن تو؟ بے عقلو، عقل مسکہ تا تو دن تینا ارا ءِ برباد کتویسہ۔ ہو، نازو مسڑ، لمہ، اوخپہ، نی اسل فکر کپہ۔ تانکہ نا دا باوہ زندہ ءِ، نا ارا ءِ بدمعاش مننگ کہ الیپک۔ ابا جی، خیر تو ارے، دن مونجا اس؟ ہاں، ای تو مونجا افٹ۔ نہ ابا جی، ہیت اس تو ضرور ارے کہ دن پریشان اس۔ ہاں کنا مسڑ، ای نازو و موسیٰ کن پریشان اٹ کہ امر مرو اوفتا زند۔ اگہ موسیٰ خوانندہ مسکہ تو اوتا زند دن متوکہ۔ نی راست پاسہ کنا مسڑ۔ اگہ عبدو نا ارائی مچے بھاز خوانندہ مسکہ، دن تینا دو اٹ تینا ارا ءِ برباد کتوکہ۔ بس ابا جی، نن خالی دعا کننگ کینہ کہ اللہ اوتا ارا ءِ بربادی آن بچفے۔ آمین بیٹا، خدا نا ہندا دعا ءِ قبول کے۔ ابا، دا خلق ٹی ہمو کمال خان ءِ کہ دے و نن ہندا کوشش ءِ کننگ اٹی کہ اوفتا ارا پدا آباد مرے۔ کنے یقین ءِ کہ اللہ کمال خان اسہ نہ اسہ کسر اس ضرور کشک۔ انشاءاللہ۔ ابا نی دن کر، ہمو کنا صدری آ تہ ای کاو کمال خان آ اونا حال احوال ءِ ہرفو کہ امر کرے دا کاریم نا۔ ہاں؟ جی بابا۔ یا اللہ، نی اس۔ نی اوفتا ارا ءِ پدا آباد کرک۔ عبدو جان، دا تینا انت حال ءِ کرینس؟ تسلی کر، است ءِ تینا بھلن کر۔ مست مخلوق ءِ نی تسلا تسس، است بڈی تسس، داسہ تینے ہر بیمار آتیان ہم تینے گندہ کرینس۔ نی اسل دا خیال ءِ کپیس کہ دا معاملہ ٹی نی تنیا اس۔ نن کل نیتون ان۔ خلق ئنا بندغ بندغ ءِ خبر ءِ کہ موسیٰ نیتو زیادتی کرینے، نے دکہ تسنے، نے بٹینے۔ دا معاملہ ٹی نا ہچو قصور اس اف۔ کمال خان، است آتا حال ءِ خدا جوان چائک۔ بس، انت اس مس، مس ہنا۔ ای ہچ تتوٹہ کہ دا بار بش مروئی کنے دکہ ایتوئے۔ کنا کت گمان اٹ ہم الوکا۔ ای نے آ دا خاطران بسونٹ کہ نا دا بار ءِ ای کوپہ ایتیو۔ ای نے تو سنگت مریو۔ نا سلاہ it the ہیت ءِ داسہ ہنداڑے کٹفن کنا خیال پائے۔ بس کمال خان، ای عزت نا دے گدریفینٹ۔ داسہ عزت اٹ کہنگ خواوہ۔ نا مطلب انت ءِ؟ نی انت پاننگ خواہسہ؟ انت اس کہ نا مرضی، ای نے تون سلوک اٹ۔ ولے موسیٰ و اونا لمہ نا زمواری ءِ ہرفپرہ۔ موسیٰ تو ای ہیت کیوہ۔ اگہ ٹہا کنا ہیت ءِ منا، واو، کنا ہیت ءِ منتو، گڑا او کنے آن گلہ کپیس۔ بس، میر کمال خان، دا نامراد آ مار کنے کل سیال آتیٹی بے قدر کرینے۔ خیر، نی تسلا کر، ای موسیٰ تو لمہ تو ہیت کیوہ۔ کسر آ بسر، واہ واہ، دا ہیت ءِ نن مون آ دینہ۔ کسر آ بتوس، او چار کاریم تا چار، ای چاو کنا کاریم۔ ایلم، خدا نا پن اٹ ای جھک اس خلکٹ۔ ای دن تتوٹ کہ داخہ چنکو ہیت اس کائک، داخہ مرغن مریک۔ لمہ کنا، ایڑ کنا، دا خاخر ءِ نی خلکنس، تینا ارا ءِ نی تینٹ ہشانس۔ پہہ مسس؟ داسہ نی قسم کن کہ وخت اس او سیاسر چوکاٹ آن پیشن نتے کشانے، پین الی تینا لمہ باوہ نا اراغا ہننگ نا کوشش ءِ کرینے۔ میر کمال خان، او غریب داڑے اف، خدا تو ارے۔ اونا جاگہ غا ای قسم کنیوہ کہ او اینو اسکان دا اراغان قدم اس ہم پیشن کشتنے۔ اسور، ای نمے آ دا خاطران بسونٹ کہ ٹائم اس نم کنے ایتبو، ای خلق ئنا کماش انگا بندغ آتے، او ہمو بندغ آک کہ سانگ و برام آ ہناسر، اوفتے ہرفیو بریو، داڑے ہیت اس کین، سلاہ ءِ تینا پکا کین۔ داسہ نم کنے پابو ہچ وخت بریو۔ ایلم ہرا وخت آ بریرے نمے خدا تے، ہندا لگوک آ خاخر ءِ تینٹ کسف۔ لگوک آ خاخر ءِ داسہ ای کسف۔ واہ بی بی واہ۔ داسہ اول آ نم دہن کبو، موسیٰ تو ہیت کبو کہ او انت پائک۔ پدا کنے احوال ایتبو گڑا ای بریو۔ ایلم خدا نا پن اٹ داسہ نی ننکہ کسر اس کشہ۔ اوڑ ایڑ مار ءِ تینا پا، با ءِ تینا ہوش اٹ کے، نہ تو گڑا جوانو دہی کہ تہ اف۔ ایلم نی اسل فکر کپہ، موسیٰ تینا کروک آتیا تینٹ پشومان ءِ۔ ہنجون گڑا داسہ ای نمے آن کیوہ موکل، نم تینا سلاہ ءِ بسبو، موسیٰ تو ہیت کبو، پدا کنکہ بندغ اس راہی کبو، ای بریوہ گڑا انت اس کہ پاریرے ہندن کینہ۔ ہنجون کنے گڑا موکل ءِ۔ مہربانی خواجہ۔ تل، تل۔ است ءِ تینا بھلن کبا، است ءِ بھلن کہ اللہ خیر کے، اللہ خیر کے۔ نازو نا لمہ۔ کنے تو ارمان بریک، اودو نا زند اکن بے وس تنیا سلیس۔ ای تو بنگنٹ کہ بختاور تون اسل ہیت کپک۔ ہاؤ، نئے بختاور تو ہیت کیک، نئے موسیٰ تو ہیت کیک۔ نازو نا کاٹم آ او موسیٰ و بختاور ءِ بھاز بد و رد کرے۔ ایلم عبدو نا ہچو خطا اس اف۔ او مار و زائیفہ نا مونا بے وس ءِ۔ او یرہ، او بے وس تو مار و لمہ نا مونا بے وس ءِ۔ حیران ءِ، امر کیو، ہرانگ کاو۔ موسیٰ و بختاور آنبار بندغ نئے ودی مسنے و نئے مرو۔ ہو، راست پاسہ غریب۔ اینو موسیٰ ءِ خناٹ۔ اسہ ایلو تون ہیتیوں مسرے۔ ہیتی۔ موسیٰ ءِ کہ خناٹ، دا دتر کنا لار کرے۔ او تو کوشست کرے کہ برے کنا پارہ غا، ولے ای کسر ءِ چپ کریٹ، دن ہناٹ۔ جوان کریس۔ دن کہ ہیت اس او کریکہ۔ ہو۔ راست پاسہ۔ دو اس رضا، دو اس قضا، گڑاس مسکہ گڑا۔ ای تو اودو کن پریشان اٹ کہ موسیٰ و بختاور نا نیام اٹی ناجوڑ آ جان تو تمانے تنیا۔ اوفتے داخس ہم شرم بفک کہ گڑاس خیال ءِ تا کیر۔ بختاور خلق ئنا ہرا ارا غا کائک، ہر اسٹ اودے ملامت کیک۔ ہو، نازو نا لمہ، راست پاسہ۔ داسہ مونی ہر کہ انت مریک۔ ہلہ دا ایلو سنگت نما برابر خننگپک؟ برابر نا انت کسہ کینو تو۔ چھاپ چھاپ اٹی ٹانگ ئنا بلہ ہرفے۔ بس عاصم جان، بندغ کہ سنگت آن دز مریک نہ، بس اونا ہندا حال مریک۔ دن آرام نا ہیت کننگ اٹی ارے۔ ہاشم جان، دا تو ننے ہم سما اف۔ بس دا سنگت ننا اس نہ پھڈ ئنا خلوک اس۔ ہراڑے کہ برنج نا گند لگاکہ تہ، بس ہموڑے اسل کہ اگہ ہننگ ہم تتوکہ، بس گوڈ it ہمو جاگہ غا سر کریکہ۔ او زوراور جان، ای نے تو کسہ ءِ کیو۔ اسہ دے اس نن حویلی ٹی تولوک ئسن، بس دانا خف آ ڈول ئنا توار تما۔ ڈول ئنا توار ءِ بننگ تو چھاپ ءِ شروع کرے۔ چھاپ تو بس اسہ دم کہ تغلی ہلک تما، ٹانگ ئنا بلہ ءِ ہرفے۔ داسہ دا عمر سے اونا چھاپ کننگ۔ نہ نہ ہاشم جان، دا ہیت ءِ ولدا کپیس۔ ہرا ہیت ءِ؟ ہندا عمر ئنا ہیت ءِ، پین ہرا ہیت ءِ؟ ہاشم جان، کل آن بھلا ہیت دادے، نن نہ داسکان سانگ نہ برام، ننا ہرا بھلا عمر ءِ۔ بشبو کانبو۔ ہرانگ کانبو؟ برابر کہ ہرفنگ کہ۔ ہاشم جان، برابر نا تو ہرفنگ کہ کانہ، و بل کل آن بھلا مسئلہ دادے کہ نن تو نے سما ءِ کہ اسپتال آ ہننگ ولدا مریض نا ہرفنگ کہ تو دو خالی جوانو ہیت اس اف نہ۔ اگہ نی مہربانی اس کیس، اسہ 100 روپئی اس وامدار کیس ننے کہ او کمبخت توت و چمڑی نا بھاز شوقین اسے، الے تہ کہ ولدا اسپتال ٹی توت و چمڑی کنسا کائے۔ بس صدی اس وامدار کر ننے۔ آ بشبو کہ سر ہلے۔ بشبو۔ مار، انت سوچانس؟ انت اسے نا لمہ؟ ہندا باوہ نا تینا خوش کننگ نا، زائیفہ نا اراٹی اتنگ نا، پین انت ئنا؟ باوہ ای انت پانٹ؟ باوہ تینا مون کنے بوز پدانے۔ خف توبو، دا داسہ باوہ نا قدر مس۔ باوہ بھلن کرے نے، خوانفے نے، برام تس نے، ولفے نے، داسہ اونا نیکی تا پد ہندا مس۔ نئے کنے دا ارانا ضرورت ءِ، نہ دا زائیفہ نا کنے ضرورت ءِ۔ مار گنوک تو متنس، دا نی انت پاننگ اٹی اس؟ نا ہردے نا دا رٹ و کٹک ارائے خاخر ٹی شاغانو۔ مار داسہ باوہ ءِ تینا خوش کر کہ نازو نا اتنگ کہ گڑاس نت دو خلے۔ نازو ہم برو، باوہ ہم خوش مرو، ولے نا دوئی ءِ دیر بند کیک؟ مار ای تینا کروک آتیا تینٹ پشومان اٹ، داسہ پین انت پاو نے؟ دا کل بے فائدہ ءُ ہیت ءُ۔ زائیفہ ءِ کنا اراغان کشاس، باوہ ءِ کنا بیماری اس ٹی شاغانس، داسہ کنا ہم رند ٹی تمانس۔ ای ہم دا ارا ءِ الیوہ کاوہ۔ کنے تینا دوتیٹ گٹو ایتک اسہ ولدا امر مست نا خواہندن کرے۔ ابا سلیم جان، سلیم۔ جی ابا۔ ابا، زرس دیر ئنا اتکن کے۔ خدایا۔ صبر کر۔ بس بچہ، ہن آرام کر۔ اوہ، خدایا۔ انت اسے؟ وا انت ویل اس ہرفینے دا نیم ننا؟ ای اٹ ابا موسیٰ۔ چاسٹ نے، چاسٹ نے کہ موسیٰ اس۔ وا انت اس نا گوئنگانے؟ چاوہ کہ داسکان است نما پدے متنے کہ دا حالت اٹ ملپیرے کنے۔ باوہ، ای نے آن معافی خواہنگ کہ بسنٹ، ای نے بھاز تکلیف تسٹ، خدا نا پن اٹ کنے معاف کے۔ معافی؟ ای نے انت معاف کروٹ؟ تینا کروک آتا معافی ءِ خدا غان خواہ، او نے معاف کے۔ خدا نا پن اٹ کنے معاف کے، پین وخت اس دنو جک خلپروٹ۔ موسیٰ، ای تینا زند ئنا تارمائی تیان خلیسٹ۔ ای تو دا خواہاٹہ کہ نی خوانس، دا تارمائی تینا پیش تمس، ولے نی تینا دا تارمائی تا گواچی مسس۔ باوہ، اسہ وار کنے معاف کر، پین وخت اس دنو جک خلپروٹ۔ اسہ شرط اسے ٹی نے معاف کروٹ۔